جی ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے، امید کراں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کریں مزیدار ویڈیو۔ اڄ اساں ویندے پئے لسکانے والے۔ اساں ہک دوست کن ویندے پئے، انشاءاللہ اوندے نال تھوڑا ہک کم ہے، اوکوں ملدے ہیں، اوکوں مل کے ولا اس توں بعد تھوڑا جیہاں کم ہے، بعد واپس آ ویسوں دکان تے۔ اساں رستے دے وچ ہیں، ویندے پئے ہیں لسکانے والے، تہاکوں ݙسا ہئی۔ اتھے ساݙا کم ہے، اساں تھوڑا جیہا کم کریسوں، دوست کوں ملݨا ہے، اوکوں ملسوں، اس توں بعد ہی اساں انشاءاللہ ولا واپس آسوں۔ ݙیکھاں چوکھی دیر لڳدی ہے، چوکھا سفر ہے، نکلے ویندے ہیں کروڑ شہر وچوں۔ گاؤں دے سین ݙیکھو پیارے پیارے، بالکل اچھا ماحول ہے۔ مسجد آئی ہے رستے دے وچ۔ روڈ اس سائیڈ تے وی بݨدے ودن، ہر سائیڈ تے روڈ بݨدے ودن۔ پیارے سین چیک کرو، بہت ہی پیارے سین ہیں، مزیدار سین۔ اے اورلی کݨک ہے، پرلا گنا ہے۔ اے بٹھا کھڑے تھیا۔ تے نہ آندا پیا اوکا تے۔ میں آ ویساں، میں تے کافی آ ویساں۔ کݙاں آسیں؟ اے میں تقریباً ݙو ترے ݙینہہ لڳدن، تھوڑا کاروبار کر گھناں۔ اچھا۔ پتے کرے تے تازی دیہاڑی مزدوری آ۔ اچھا۔ ہاں، مستری کوں آکھا تھوڑے پیسے ݙے ایڈوانس۔ اچھا۔ او کیتے نا۔ اچھا۔ اچھا، میں آکھیا اڄ ویلا یار عظمت کول ونڄاں، اوکوں ملداں۔ ہاں۔ زندگی ہوئی تاں ول سویرے اوکوں ملداں۔ اے موبائل ہی کوں میں ݙتے، ہک ویڈیو ہی کونی آئی ایندی۔ اے ساری ݙیہاڑ لالا انتے ہوندے پھردے، ویڈیو اکا بالکل نہیں بݨیندا پیا۔ اینے کوں اڄ میں ٻدھیساں، ایکوں ٻدھ تے رکھساں، وت ایکوں سمجھ آسی۔ موبائل گھن ڳیا، ہݨ ویڈیو نہیں آندا۔ اوں ویلے آہدے میکوں موبائل گھن ݙیو تے میں ویڈیو بݨیساں۔ ہݨ موبائل ایکوں ݙتے سے تاں ویور تساں سارے کمنٹ جی کوں ݙو چار ڳالھیاں سݨیسو۔ اے بندہ سیٹ نہیں تھیندا پیا اکا تے، میں تاں ایکوں سمجھا سمجھا کے تھک ڳیا۔ ایندے دماغ تے بھوں بھرا ہویا ہے۔ ہاں، ایندے دماغ تے بھوں بھرا ہی بھوں ہویا ہے۔ پچھلی سائیڈ تے ݙیکھو، ایݙے پیارے سین۔ گاؤں وچ اے ہے، گاؤں وچ جس ٹائم بندہ آندے، ویڈیو تاں ایویں مزیدار ہی بݨدی ہے۔ او پچھلے کھڑے امب تاں امب قلمی ہے، ہاں۔ طوطا امب ہے۔ طوطا امب ہے۔ طوطا امب ہے، سندھڑی جیکوں آکھدے۔ اساں لوگ سرائیکی طوطا امب آہدے، لوگ آہدے سندھڑی امب۔ سندھڑی امب۔ ٻہوں ہی پیارا ماحول ہے گاؤں والی سائیڈ تے۔ جس ٹائم بندہ آندے تے ماحول ہی بڑا مزے ݙیکھݨے کوں ملدے بندے کوں ݙیکھݨ توں۔ اے لوکاں کوں جلابے والی مکان ݙے۔ جلابے والی۔ اے جلابے والی نویں کمپنی ہے۔ اچھا۔ اچھا۔ لوکاں کوں ݙے ڳیا، ساکوں تاں ملے کونے۔ انہاں آکھیا سائیں ٻاہے دیو پھلکیاں۔ پھلکیاں کھاؤ۔ جی ہاں۔ اڄ میکوں ایندے میں تھوڑا ہک ویساں گھر والی سائیڈ تے، تہاکوں انہاں دا گھر تھوڑا جیویں ݙکھائی ویساں، واپسی جس ٹائم اساں ہٹسوں۔ اے انہاں دے حالات تہاکوں میں ݙکھیساں بھئی اے کیڑھے حالات وچ رہندن۔ کمنٹ وچ ضرور جواب ݙیسو کہ یار تساں ایں بندے کوں سپورٹ کرݨی ہے لازمی ہر حال وچ۔ فی الحال اساں دوست کن ویندے پہنچ تے وت اتھائیں ویڈیو کریسوں شروع۔ فائنلی اساں تقریباً اس ٹائم واپس ویندے پئے، جتھاں اساں ڳئے ہیں، جیڑھے دوست کوں ملݨا ہئی، او ساکوں ملا کونی، ملاقات تھئی کونی، اس وجہ نال۔ کیویں؟ انتظار اساں کافی ساری کیتی ہے، لیکن او ساکوں نہیں ملا۔ بس اساں واپس ویندے پئے ولا موٹر سائیکل تے۔ اساں گھنٹہ ݙیڑھ دا انتظار کریندے رہے، کیوں جو اساں کوں شاید آوݨ والا ہے، آوݨ والا ہے، او نہیں آیا، انہاں بھائی کھڑے بس چاہ پلائے تے اللہ اللہ۔ چاہ پیتی سے بعد واپس ویندے پئے۔ اے میݙے نال یار جیڑھا ہوندے، اے اوندیاں جھوپڑیاں تے اوندا گھر ہی وے، شودا کتنا ہی حال دے جیویں۔ تیرا گھر ایہو ہے؟ خیر ہے جی، ایہو گھر ہے ساݙے۔ ایں حالات وچ رہنے؟ جی، جی، ایں حالات۔ بڑا مشکل ہے یار، ہے نا؟ ہاں، بس پیٹ پلیندے پئے، ٻیا کیا کروں، روزی جیڑھی تازی ہوندی ہے، بس پیندے رہندے ہیں۔ اچھا۔ جی، جی۔ صحیح ہے۔ ہاں۔ باقی یہ دیکھو کہ بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ بالکل۔ نظارہ چیک کرو، بڑے ہی پیارے رہندا پئے، لیکن اے ماحول اچھے چ رہندا پئے، ویڈیو ہک ہی نہیں مزیدار بݨائی۔ ایویں ہے یا نہیں؟ ہاں، ویڈیو اللہ کرے تے ہݨ بݨائے تے اساں ویڈیو وچ نہ ہوئے، بندہ بیٹھے کیا کرے دا۔ آرام۔ جگہ مرے وی چلوا بھی ہے والا۔ تھوڑا کٹ چا۔ کیونکہ اڄ اتنی ویڈیو ہی نہ بݨا سڳدے، میں ذرا کم تھی ڳئے۔ میں اے جیڑھا دیرہ ہے، بڈھو شاہ دا دیرہ ہے، چھپر بݨا ہویا ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل ضرور سبسکرائب کر کے بیل کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کرو۔ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ جی ہاں جی۔